السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ لو، اڄ دھانی دی کہاݨی۔ موسم دا حال ݙیواں تاں کوئی بارش تھیندی کھڑی ہے، رتوکی کلوکی مسلسل وقفے وقفے نال۔ اڄ ایویں سمجھو ساری رات بارش تھئی ہے اور تکڑی بارش تھئی ہے۔ موسم بڑا بہترین تھیا کھڑے اسلام آباد دا، تے صورت حال تہاݙے سامݨے ہے۔ اڄ راج دھانی دی کہاݨی دے وچ تہاکوں ساݙے ہمسایہ ملک دلی دے وچ جیڑھا کجھ تھیندا پئے، اوندا میں تہاکوں تھوڑا جیہا حال حویلہ ݙیواں۔ دلی دے وچ جناب ہک سی جے پی، کاکروچ جنتا پارٹی دے ناں دی ہک جماعت نکتی ہے نویں نوجوانیں دی۔ او احتجاج پئے کریندن۔ ہک سوشل ایکٹیوسٹ ہن، سماجی کارکن ہن، سونم واک چونگ ناں دا بندہ ہا جیڑھا عامر خان دی ہک مووی اچ وی آیا ہا۔ انہیں بکھ ہڑتال کیتی ہوئی ہے پچھلے کوئی 20، 21 ݙیہاڑیں توں۔ تے کل پولیس نے کلتھوں کوں دلی دے وچوں جنتر منتر ہک پارک ہے، علاقہ ہے، اتھوں جیڑھا ہے چا کے ہسپتال منتقل کر ݙتے۔ لوگ پڄݨ شروع تھی ڳئے ہن۔ لوگاں ہزاراں دی تعداد دے وچ کل نوجوان طالب علم کٹھے تھئے ہن اتھاں احتجاج واسطے، تے پولیس نے کل اتھاں لاٹھی چارج کیتے۔ پیلٹنگ تھئی، سٹون پیلٹنگ جیکوں آہدن، پتھر شتھر مارے ڳئے، ݙنڈے سوٹے چلین۔ بھارتی میڈیا نے بھرپور کوریج کیتی ہے، بلکہ عالمی میڈیا تے وی اوندی کوریج ہے۔ مدعا اتھاں اے ہے، میڈیکل دے طالب علم جیڑھے ہن، او احتجاج کریندے پئن پچھلے کئی عرصے توں، کیونکہ اتھاں پیپر لیک تھی ویندے ہن، جیڑھا میڈیکل دی تعلیم دے داخلے واسطے جیڑھا ہک ٹیسٹ ہوندا، اوندے پیپر جو لیک تھیندے ہن، ظاہر ہے لوگ پریشان تھیندے ہن۔ ایں اثنا دے وچ کوئی 20، 21 طالب علماں نے خودکشی کر گھدی ایں پیپر لیک کوں گھن کے، وی پیپر آؤٹ تھئے، چوری تھئے، جو وی تھئے، تاں اوں دی بنیاد دے اتے احتجاج شروع تھئے۔ تے کاکروچ جنتا پارٹی بݨی، تہاکوں پتہ ہوسی، پہلے وی تہاکوں میں ݙسیا کہ سپریم کورٹ دے جج نے کوئی ہک ریمارکس ݙتے ہن کہیں کیس دے وچ کہ جی جین زی جیڑھی ہے، جنریشن زی، نوجوان نسل جیڑھی ہے، او ایویں کاکروچیں دی طرح نکل آندی ہے سوشل میڈیا تے، ایݙے اوݙے روڈیں تے، تے فلان ڈھمکان۔ تے انہاں نے بس انہیں چیف جسٹس دے ایں ریمارکس کوں گھن کے مذاق مذاق وچ ہک اکاؤنٹ بݨایا تے او اکاؤنٹ فالو تھیندا تھیندا لکھاں لوگاں نے اوکوں فالو کر گھدا۔ ول انہاں نے جماعت بݨا گھدی، ویب سائٹ بݨا گھدی، سوشل میڈیا اکاؤنٹ بݨا گھدے۔ تے ول ایویں ڳالھ ودھدی ودھدی او ہک نویں سیاسی جماعت قائم تھی ڳئی ہے انڈیا دے وچ، جیندا ناں ہے کاکروچ جنتا پارٹی۔ اڄ کل بھارتی میڈیا تساں ݙیکھو تاں ایندا ذکر ہوندے۔ اتھاں ہݨ اے احتجاج چلدا پئے۔ کل جیڑھا لاٹھی چارج تھئے، پوری دنیا دے میڈیا نے اوکوں ݙکھائے۔ پاکستان دے وچ احتجاج اتھاں وی جاری ہے۔ اتھاں کشمیر دے وچ تہاکوں پتہ ہے الیکشن وی ہے 27 جولائی کوں، تے نال نال اتھاں راولا کوٹ دے وچ احتجاج وی تھیندا پئے۔ کشمیری مہاجر نشستاں دے حوالے نال انہاں دا ہک اعتراض ہے کہ جیڑھیاں 12 مہاجر نشستاں ہن، انہیں کوں ختم کیتا ونڄے، کیونکہ کشمیر دے وچ جیڑھی حکومت بݨدی ہے، اوندے وچ اہم کردار انہاں نشستاں دا ہوندے، جنہاں دے ووٹ جیڑھے ہن، انہاں 12 نشستاں وچوں اٹھ نشستاں، اٹھ نو نشستاں جیڑھیاں ہن، او بلکہ زیادہ تر نشستاں پنجاب دے وچ ہن، ہک ادھ نشست شاید سندھ وچ ہے تے باقی کے پی، بلوچستان، ایویں ونڈیاں ونڈیاں نشستاں ہن۔ تے اے احتجاج وی جاری ساری ہے۔ اتھاں حکومت وی مہم اپݨی چلائی پئی ہے، انتخابی، پیپلز پارٹی وی انتخابی مہم چلائی پئی ہے، آئی پی پی وی۔